أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. تنتلي وارى السنة والصوفية. السلام عليكم ورحمة الله وبركاته. إذا نقرأ نقول له لكم نقول فوجا سيدين الحالة إما قول بند من دوره أنا ساله من فوزان الفوزان أكيده الله ورعاه شغل mulidan Allah ya dande na shaytan dine ene torla shaytan kujirden bismillah ko inda Allah kituden Allah subhanahu wa ta'ala jeedo yottoli jitu hore mu yudena anni bi o nalade min Muhammad alayhi salatu wassalam yurme da Allah ki sal o dumo annabajo o wona bisma makko wona sujudu makko ne sahabaajo ne de min jeedo sallama ta hadar ewi mimma yubdilu al-a'malu as-saliha yawm al-qiyamah al-a'malu as-saliha tabdulu bi dhulmi an-nas idha zalama an-nas fa inna an-nas yaktasuna minhu yawm al-qiyamah mazalimahu ay lawdi halaka kuwi enje yako bonna so golliji mujj yawm al-qiyamah وي سووي غوليجي نون وانا غوليجي بونديدي على هو غوليجي موي وي غوليجي موي ان مبونيرا سبابو تونجي ييمبي وي ستاي نادو تونجي ييمبي ييمبي بي انن جوفتيني اموراده ماكو يوم القيامه تونجانجيجي مومن ايبي نانغا e golleji makko he maana tonya ngeji yo tonya no yimbe be e nanga maana e mujji makko kono wana e jawdi makko tabi galle la karatu jawdele ngala tun e se fi hadirhamun wala dinar wi ala tun maana kalis ala tun men kelde kangi انما فيها الاعمال وني تون كو غولدي ينيد غولدو نو غاغا ادو نغا وي فاذا كان يظلم الناس فان الله ياخذه من اعماله الصالحه للمظلومين وي ستوي نو ندو كو تونيو ييمبي الله تبارك وتعالى ما ننغو maana tonyangi ngo tonyata nde e gulliji makko mujji wanande be o tonyannobe fa in fani yasahana hasanatuhu qabla an yuqda ma alayhi ukhiza min sayyi'atihim e sayyi'ati almazlumin faturihat alayhi faturiha fi an-nar o iso tawi gasi hubi timmi mujji makko ko adi di timminte ko woni do makko nange ono bundi maana bundi maana tonyete nobe be berle e do makko o werle e jeyi wala hawla wala quwwata illa billah ala bawdo waylidu hunde de maana itane de gofi fewno dum ala bawde simbinde e majjum illa billahi subhanahu wa ta'ala wa Allah sanuni ballo wi qala sallallahu alaihi wa sallam inna unasan ya'tuna yawm al-qiyamah ya'tuna bi a'mal ka amsali al-jibal a'mal as-saliha fa ya'ti wa qad qatala hadha akala mala hadha takallama fi hadha shatama hadha ويؤخذ لهذا من حسناتي ولهذا من حسناتي
ويفتقوا الله يا عباد الله تأمل في أحوالكم وأعمالكم واتقوا الله لعلكم تفلحون ويفتقوا الله كل الله يا عباد الله جيا بالله ويتأمل تسكو تسكو دي في أحوالكم الحالي جمودن يقول وأعمالكم يقول دي جمودن واتقوا الله كل الله لعلكم تفلحون قول يا الله بلا دم مالك انغندي تقوى الله كنغوني واتاند لوبي جومي رادو والعاقبة للمتقين ولا عدوان الا على الظالمين اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره يوم رأى سبحانه وتعالى يسرد جنب القرآن مولى الله يوم رأى لي فإذا قرأت القرآن فاستعذ بالله الشيطان الرجيم ترجم القران يا محمد مولى الله الشيطان ودينا ديرومي قدر بسم الله الرحمن الرحيم نيمتين القران يقولل كلا غلالغال قدرات بسم الله الرحمن الرحيم وين غلالغال هاي سنغال تيمي تو بانجي معنا غندر بونكو مانكي ماغال يمرادو اذا زلزلت الارض زلزالها ستوي ليدي دلي ادل غول مودو yaltina leydi ndi dendangal ko wonno e der mayri e maybe e ngaluji leydi wa qala al insanu ma laha neddo mana wiya hol ko kiwi ma hadaf yawma idhin tuhaddisu akhbaraha nyande hen leydi en habra dendangal ko gollono e mudu ko moji ko boni bi anna rabbaka aw halaha ko sabi ko jom mayri andini wa hayindi dum do yondi hal kala ko gollono e do mayindi hal yawma idhin yasduru an-nasu ashtatan nyande hen yimbe be en dutte ashtatan ko be mana pelle pelle ciirtudi ay o yi winalado meden alayhi salatu wassalam yurmende Allah kisal yo wani annabajo Allah hisnamu isna dini mako tagal mako wi inna unasan wala nasan hono yimbi ene ngara nyalawmo daranga ebe ngara ebe njogi golliji ebe ngarde golliji di ganduda amsal aljibali yiruji ona kaaji golliji mawdi no kom kaaje mawde hono montanuji didi a'malu saliha wi ko golliji mu jomune addi ha hewi kono o mo ari o mo warno maani mu ituno wonki neddo o mo nyamno jawdi maani o mo halno e maani o mo yakino mani mutoni dum fayukhadhu nangane li hada wanande odo min hasanati umuradi mujji makko di wali hada ay oya kadi min hasanati mujji makko wa qala sallallahu alayhi wasallam man kana indahu li akhihi madhlamatun falyatahallal minhu alyawma qabla an la yakuna dinarun wala dirham in kana lahu hasanat أخذ من حسناته وأعطي للمظلومين وإن فنيت حسناته أو لم يكن له حسنات أخذ من سيئات المظلومين فطرحت عليه وفي نلاد من عليه الصلاة والسلام يرمي عند عليه كسل يوانا أدعى النباج وفي أول من غندو دا
وشرط من أن كان ملاتني عنده دمودم لأخي وننده بندم مظلمة توانيانج ونغندو دا انجوغني بندم توانيانج فليتحلل منه اليوم يو دكتو إما جمهند ويا ويافنو جومو قبل قوادي الله يكون الله يتاكو دينارون من كلت ولا درهم ونمبود yalo mun aroya ko adini ganda yalo mo garo ne gala ton jawdi ala hayhuti so tabi in kana lahu hasana so tayi mu jogi mu nange e mu makko he hokke mana de o tonyanno be lil mazlumin jonnon so tabi gasi mu idi wallani aw lam yakun lahu hasanat wallani kanko ala mu haihundi ukhiza nange min sayyatil mazlumin nange e gulleji gondi tonyete nobe be faturi hata alihi berle do makko tabi wadi non kaffara allah anil mazlumin alla mom tabu mana bakatuji tonyanobe be ايه كفر الله عنهم الحفر نبي لما ظلموا سبب كون دبي توانيانوكو سبب كون دبي توانيانوكو الله يغفر بهم وتجعل هذه المظالم على من ظلمهم ودي يدو توانيانجيجي ايه توانيانوبي لان الله جل وعلا حكم عدل وي الله سبحانه وتعالى كنياو نوندودو يجازي بالأعمال وما يبقى قليجي ونن أرض حديث القدسي أن الله جل وعلا يقول يا عبادي إنما هي أعمالك أحصيها لكم وأوفيكم إياها فمن وجد خيرا فليحمد الله فإن الله هو وفقه وعانه ومن وجد شرا فلا يلومن إلا نفسه لأنه هو الذي فرط وضيأ وظلم نفسه وين أرض حديث القدسي تبتي هنا الله موضو طولو إنوية جيابم إهيمون جيابم غندي دمدوكو قليج قليج ما بيت رينا ندي ونندي أون قليج مورن بيت رينا نون قليج دي yaggalton wa wafikum iyaha mi yugo ya on gulliji kala tawdo ton moqere fal yahmidillah yuyitu allah yuyitu allah tabi wadi non inna allah an allah huwa waffaqahu ku allah fotti jinimu hawri jinimu e gollidi golleji mu wa aanahu ku allah kadi wallimu hen haa wayi waddi dum يجوم يتو الله ومن وجد شرا قال توضث ورد فلا يلومن إلا نفسه وتفل وتنين سوانا هو رمود يبي لأنه نوكانكو ندعو والذي فرد وكانوني تجنير وديع كانوني جيبير وظلم نفسه كانوني توانج هو رمود اي هاي غوثو توانياني دم kanu toñi horu mu ko neddo golli ko dum tawasto manami la salihan fa li nafsi wa man asta'a fa 'aliha wa ma rabbuka bi zallamin lil 'abid kala gondudo moƴƴere wallani horum kala gondudo mana ko buni wallani horu mu dum jomira subhanahu wa ta'ala siforaki tonji jiya ay بسم الله الرحمن الرحيم يمرادو إذا زلزلت الأرض زلزالها تتبي دلي ليدي الدل قنمود يعني إذا رجت الأرض رجا شديدا تتبي دلي ليدي الدل رسدت وأخرجت ما في بطنها من موتى وكنوز ليلتنا دنلانغ القوانو اندر ميري يمايبي كنوز
and the hen neddo ina namdo horu mun huli maldedi hadasa laha hol hol ko wadi hol ko kiwi ayyoum alqiyamah tukhbiru alardu bima umila aliha min khairin wa shar yande yawm alqiyamah leedi en habra den nangal ko gollono e mayri ko moji e ko boni wa bi anna allah subhanahu wa ta'ala amaraha bi an tukhbira bima umila aliha tabiku allah subhanahu wa ta'ala kum pittandi yondi mana habru den dangal ko gollono e do mayri ay wa yawma idhin yasturu an-nasu astatan ay yawma idhin yarji'u an-nasu in rutto yimbe an mawqifil hisab asnafan mutafarriqin do darorde hasbore do ko be mana liqi mana cirtu bi yuriyahumullahu ha allah walla goto fof ما عملوا كبنغلون من السيئات والحسنات معنا كبنغلون بندي مج ويجازيهم عليها الله سبحانه وتعالى يقبل ومن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل كالغلون وزن كفاسة نملة مثل صغيرة تقوس خيرا كمج يرى أوج يرى ثوابه في الآخرة ويجد barki tari dum don jobdi mudum to lakarato waman ya'mal kala gulludo kadi misqala fodde ko ene pesa mana namlatin saghira fodde metellu togos mana ko gulli ko sharran ko ko bono gulluno yara iqabahu fil akhirati yallati mudum to lakarato oy minan nasi man yastaghilu bi uyubil akharin oy ene jaa yimbe sokli robe ayi baaji wadde wayansa uyuba nafsi yomu yejjita ayi baaji mum ayastaghilu bin nas yaltamis awratin nas yufsiha alaihim omo mema mana awraji yimbe omo reena mana awraji yimbe e domu men kono wala yanzuru fi asarati وما يحصل منه ان دارتا كانكو فيرغيت ماكو ايكو جوغوري هيبو يدمو وينشغل بعيوب غيره ومسوكلير ايباجي غد وينسى عيوب نفسه ويجيت ايباجي ماكو من الناس من يفني حياته ومجالسه وحديثه في الكلام في الناس وي اني يم غاينوبي غوردا مومن اي جولل مومن اي جيوتي مومن اي حالدي يمبي تام الكلام في الحوادث حال دي وكيوي الزمنوج الكلام في الأخبار حال دي كبروج لكن لا يفكر في أعماله لا يفكر في مسيره يوم ميش وطاكو قل لي جمودم دي ميش وطاكو بطن مودم وطن دي مودم لا يفكر في تقصيري وميش وطاكو كم كم كو ما أنا سجني كو منكني إيه دي مكو الله فيتوب الى الله عز وجل توبا على تدود مودو في الاثر ويعري اثر يوبا من شغله عيبه عن عيوب الناس من هو منا هذا ويعري اثر الجنه ودني اون تشكلر عيباجي مودو غا عيباجي يم وي من هم من هو هو اون منا امن هذا اول من يستغل uyuba nafsihi an uyubin nas ga chukuliro ayibaji mudum ga ayibaji yimbi wala yastaghilu bi uyubin nas chukulirta ayibaji yimbi wa allahumma illa alqalil wa ya antuma so wana set qalilum ma hum oyna famdi mana be sallallahu an yaj'alana wa iyyakum minhum oyo manyago allah subhanahu wa ta'ala de wada tamo wada en mana e ben chukuliro نستغل بعيوبنا اي وي الله وادين سكلي روبه معنى اي باجي كوي مومن وحاسبوا انفسكم وتوبوا الى ربكم كاسبي كوي مودون دوتو دون فادي الله سنه دون وادان نو غوفي كوي نو شركو جي بيداج معنى توب دي واداني يورتي
وتعهبوا كبلون إيه للأرض الأكبر اللي دي موجي يومئذ تؤردون يعني هنا ونفقتون درنسلون على الله إدو ألا لا تخفى منكم خافية هاي قوتي من سودة وأعلموا أن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور مهدثاتها وكل مهدثة بدعة ويعلموا أن خير الحديث كوري مجد إياه وتري كتاب الله كدفتر الله وخير الهدي كوري مجد إياه هدي محمد كفاول قالنا لا محمد عدن صلى الله عليه وسلم وشر الأمور أول بند جد فف مهدثاتها كجد كسر جد كسر بعد هذه الدين ده كل بدعة دلالة وكل بدعة كمجر وعليكم بالجماعة فإن يد الله على الجماعة ومن شذ في النار ويم يمري أن يندوم إدنتل فإن يد الله على الجماعة جنغو الله ونكو إدنتل ومن شذ كلا شل شذ في النار سلفا يجين كل بدعة دلالة ووي كلا بدعة مجرة لأن هناك من يقول بدعة حسنة والرسول يقول كل بدعة دلالة ووي أنا ودي يمبي بيوبي بدعة مجرة كون والرسول صلى الله عليه وسلم يقول كل بدعة دلالة كلا بدعة مجرة دونك ليس هناك بدعة حسنة على تون بدعة مجرة ويقول عليكم بالجماعة وجماعة المسلمين وإمام المسلمين ولا سيما وقت الفتن والعزمات أي الله صلى الله عليه وسلم قال بدا معنا كو مجر أي والرسول صلى الله عليه وسلم يقول إن هي كل بدعة دلالة كلا بدعة ومجرة ويقول عليكم بالجماعة ويوم يمرون دنتل جماعة المسلمين دنتل السلامين وإمام المسلمين الماني السلامين ولا سيما وقت الفتن على نون كفوتي إسها فتن إسها كسي زمان ألزموا جماعة المسلمين وإمام المسلمين ووي نيبه ادنتال السلامين الالمامي مسلمونين اي لا سلموا من الفتن وان سهموا ان كسي فتناجي سأل حذيفة بن اليمان رسول الله صلى الله عليه وسلم لما وصف له صلى الله عليه وسلم الفتن التي تظهر في آخر الزمان وأن هناك دعاة على أبواب جهنم من أطاعهم قذفه فيها وين دين نام دي نوما حذيفة بن اليمان ونام دي نلاد صلى الله عليه وسلم دين غندو دا نلاد إن سيفاني نموم فتناجي دين دين غندو دا إن فينا توتن دي زمان وانده وأن هناك ننتون دعاة ندوب على أبواب جهنم بيدو بيقوني كوي دمال جهنم كلا توفتيدو بمبرلوب مهين بيقوني كوي دمال جهنج كلا وفتيدو بنان رمتون فقال حذيفة فما تعمرني يا رسول الله إن أدركني ذلك قال أن تلزم جماعة المسلمين وإمام المسلمين قال يا رسول الله فإن لم يكن لهم جماعة ولا إمام قال فاعتزل تلك الفرق كلها ولو أنت عد على عصر الشجرة حتى يأتيك الموت وأنت على ذلك أي بدون حذيفة نام دي من الله صلى الله عليه وسلم معنا يدو فتناجي بينيوجي وطند زمان نلادو وي نانتون نودوبه وونبه دمال جهنم انا نود يم كالا دوفتي دوبه مانا به بيرلو دوم اندر جينجي هي فقال حذيفه وي نامدني هورمو نامدني انن اروبه وي فما تعمرني هولكو جميرتا كم يا رسول الله نلادو الله ان ادركني ذلك سوتوي دوم دون ابتمام مسمي تابا ما دوم دو
على نلاد بيم أن تلزم جماعة المسلمين كون نيب دتا إدنتال السلامين يا المامي معنى السلامين قال يا رسول الله وي نلاد ستي بنغالا المامي بنغالا دنتال جول بألا بنغالا المامي وي فأتذل وفو تلك الفرق معنى فرقتي كلها يدون كلفو وفو من هالاب ولو حيث إنه أنت عدى لنغتت على عسل الشجرة إفوبر لك ومدون حتى يأتيك الموت ها مايد تومادون وأنت على ذلك على ووري هنونون ومقل مجد وفهذا حديث عظيم تبين ما يجب على المسلم عند هدوس الفتن ووضوك حديث موت ونغندو لأني فنينا نجولد تها نكيو فتناج ولهذا جاء في الحديث قنون عريل الحديث أي يعني سهان دي كيف تناجي ابنيجي أن يلزم جماعة مسلمين يعني أن يلزم طاعة الله لندعو نيبة إرود الله أي الإشغال الطاعة وقت الحرج أنه هجر إلى الرسول صلى الله عليه وسلم وفي سكدر إرود الله taha ittudo dum don ko ferde faade en laa sallam wi fala tadkhulu fi hadhihi alfitan washururi wa tashghulu waqtakum biduni fa'ida o yoto naati diido fitinaaji diido boneji maana chokuliron waqtu modon maana ko ganduda nafore alana on hen walla aw yakuna kalamukum mimma yushilul fitan ay wala son kaadi hendal hala modan ka mana latoto ko kanum hubbata fitino mimma yushilul fitan wayziduha wala hala modan ka son kaadi deya ko ku hubbata fitino wala ko beydata dum fattaqullaha an jubi anfusikum way kulay alla dande koy mon wansahu man tarawna yaqbalun nasiha min ikhwanikum o wi labe redu on mun jido ni musibe modon mana ene jaba labane de ri sanaktafi bi hada al qadri insha Allah sallu sallim ala nabiyir rahma nabiyina muhammad wa ala alihi wa ashabi sallama tasliman katira wa assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh kala ko fi en jitri Allah kala ko goft en yagi ba subhanahu wa ta'ala ya fu assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh.